هاڻي مون کي هڪڙو پوڙهو مليو ٻانهن ڀڳل، هيئن هيئن ٻانهن ڀڳل، هيئن ٻڌ. چاچا خير ته آهي؟ چي مان کي پٽ نه ماريو آ. هي مان ڇا تي واعظ ڪيان؟ پيء کي پٽ ڌڪ هڻي ٻانهن ڀڳو. هي قيامت ڇو نه ٿي اچي، آسمان ڇو نه ٿو ڦاٽي؟ بابو ته ڪعبو آ. نبي سائين فرمايو، پيء جا چار ادب اٿو، چار. سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍيان. مديني واري جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. الله. وڙي واه سائين عبدالعليم. اڄ سائين منهنجا چارئي گيئر ڦري ميدان، ڇو ته کوڙي کي ۽ گهوڙي کي ميدان کپي. گهوڙي کي ڪمري ۾ ڀڄائبو. خلق ته ڏس. سائين رحيم بخش به اچي ويو. نعري تڪبير. مان به جڏهن لاهان نه عمران وانگر ڪري ويو اتي نعرو لڳي. هي نعرن وارو ڪاڏي نعري تڪبير نعري تڪبير شان رسالت ختم نبوت شان رسالت ختم نبوت. الله معزز ته هاڻي پيا اچن. ماشاء الله سيٺ گل حسن جي آهي سيٺ پر طبيعت فقيرن واري. سيٺ جي جلسي ۾ ماڙي جا به ايندا آهن. ها نه اهي به ته آدم جي اولاد آهن نه. بس ڪر ڪٽڙو، تون ته گلاس ئي الڳ رکيو ويٺو آهين. مان کي بيلچو ڏي ته نه پوڙهي تون نه. خلق ڏس، بيٺلن ۾ ٻروچ آيو ته نند، بروهي آيو ته طولبو، سرائيڪي آيو ته ٻه رهو، اردو آيو ته بيٺ جائو، سنڌي آيو ته خدا پڄندو آهي. پيء جا چار ادب، وڏا ڪتاب چار، وڏا نبي چار، وڏا ملائڪ چار، وڏا رسول چار، کٽ کي پاوا چار، نبيء جون نياڻيون چار، وضوء ۾ فرض چار، محمد جا يار چار. صحابه جا نوڪر ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ، ٻئي هٿ، ٻئي. الله. مان به گهڻئي جلسا ڪيا پر اڄ سيٺ ٿڪ لاهي ڇڏيو. يار هيا ئي محمد جا اسان جا يار مون سان گڏ يار هجن. مون کي ڪلي جهنڊي جي تنهنجي يار جي پاچن مان پيچس نه ڪڍان. يار هيا محمد جا. صديق جي ياري ڏس. مڪي مان نڪتو. غار ۾ گڏ، غار مان نڪتو، قيامت تائين مزار ۾ محمد سان ڀاڪر ۾ گڏ ستو پيو آهي. مزو ناهي ڏاڍيا؟ صديق جا غلام ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ. نعرہ تڪبير شان سيدنا صديق اڪبر شان صحابه. الله اڪبر پيء جا چار ادب. لا تمش امامه، پيء جي اڳيان نه هلو، ولا تقعد قبله، پيء کان پهريون ڪچهريء ۾ نه ويهو، ولا تدع باسمه، پيء کي نالو وٺي سڏ نه ڪيو، ولا تسبط له، پيء کي گار نه ڏيو. اسان جا ڇوڪرا هوت جلباڻي ۾ هوٽل تي ويٺا پيء جي گلا ٿا ڪن. بابا ڪجهه، ابا ڪجهه ڪونهي ڪريندا، ابا ڪجهه ڪونهي. پڻهين ڪجهه نه ڪندو آ نه تون ڄائو ڪيئن آن. هاء نياڻين جا حق نبيء ٻڌايا. هاٿن سائيء جي نياڻي گرفتار ٿي پئي. صحابه وٺيو پيا اچن. مٿو اگهاڙو. سائين جن چهرو ڦيرايو، فرمايو منهنجي چادر کڻو نياڻيء جو مٿو ڍڪيوس. ۽ اسان جي ڇل نه ڪاري برقعي تي نظر پئي. اڙي ڪمند جي ٽرالي ٿي اچي ته منڍي نه ڀڃئي. پنهنجي نٿي وڻئي. پنهنجي حور گهر ويٺي آ، پرائي مم تي پيو خرچ ڪري. نبي سائين فرمايو، مان کي دنيا ۾ ٽي شيون پياريون، ٽي، سبحان الله جو ته محبوب جون شيون ٻڌايان. مزو ناهي ڏاڍيان، هاڻي ٿڪجي پيا آهيو. جيڪي محمد جا عاشق شوق سان ويٺا آهيو، ٻئي هٿ بلند، ٻئي هٿ بلند. تڏهن ته مان کي سيٺ گل حسن ٽئيم ئي اهڙو ڏنو جو توکي چٺي ئي نه ڏيڻي پئي. چيائين دعا به تنهنجي آ ۽ دعا به مان اڄ اهڙي ڪرائيندس، ميتن جي بخشش. مريضن کي شفا، قرضين جا قرض دور، ڇڙن جون شاديون. هاڻي ته ڇهين بجي تائين ڇوڪرا ويٺا هوندا. سگهرن لاء ڪهڙو پيڪيج آ. فرماء منهنجي چادر کڻ، نياڻيء جو مٿو ڍڪ. يا رسول الله! ڪافرن جي نياڻي آ، ويڙهائي آ، مٿو ٿا ڍڪرا. هوت جلباڙيء وارا، مديني واري سائينء جو جواب. فرمايو نياڻي نياڻي آ، ڪافر جي هجي چاهي مسلمان جي هجي. ٻئي هٿ بلند ڪري مديني واري کي سلام. ٻئي هٿ بلند. الله. وٺي آيا. نبي سائين فرمايو، ٽن ڌرين سان جهيڙو ڪونهي. هڪڙو ٻارن سان جهيڙو ڪونهي. فلسطين ۾ گهڻا اسان جا ٻار مارا اٿئون. هاڻي وري آمريڪا سوئيون موڪليون آهن. پينا ڊول مفت ۾ ڏيو ٿا جو 50,000 جي سوئي مفت ۾ ٿا ڏيو. فيس بڪ تي وري ڪامريڊ موبائل آمريڪا چاهي آ. ملان چيو ته اڙي اها مفت ۾ ٿا ڏين ٿا، هيء سوئي ته مفت ۾ آ. پوء به اسان جهليو آ ڇا؟ ڀلي وڃي آڪهه کي هڻان. اسان جهليو آ ڇا؟ اسان چئون ٿا ڊاڪٽرن کان تحقيق ڪرايو ته مسئلو ڇا آهي؟ ڪاوڙيا اسان تي ويٺا آهيو. غريب آهيون نه اسان ملان. چڙهون ٿا بس ۾ جاء نه ٿا ڏيو ملان پوئتي ملان پوئتي. وڃون ٿا بازار ۾ سيٽيون اشارا. بيهون ٿا مسيت ۾ پگهار نه ٿا ڏيو. بيهون ٿا اليڪشن ۾ ووٽ نه ٿا ڏيو. رکي ٿو ڪو ڏاڙهي ته ڪو ڇوڪري نه ٿو ڏيس. ملو آ ملو آ کدڙو ته ڪونهي نه. نبي سائين منهنجي مولا علي کي سڏي نياپو ڏنو. سبحان الله جو ته مولا علي جو نياپو ٻڌايان. مزو ناهي ڏاڍيان. مولا علي جا مريد ٻئي هٿ بلند ڪيو. جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڻو آ. نعري تڪبير شان حضرت علي المرتضيٰ نعري تڪبير. ڪونين ۾ بلند هي رتبه حسين ڪا فرش زمين سي عرش تڪ هي چرچا حسين ڪا. بي مثل هي جهان ۾ ڪنبه حسين ڪا سرڪار دو جهان هي نانا حسين ڪا. علي بابا نبي نانا. اسان جو نعرو اهو آ امت ساري غلام آ علي اسان جو امام آهي. هاڻ بس ڪران. هل ڪو مان روسي ٽريڪٽر آهيان. خلق ڏس ڪنڌيون ٻڌجي ويون. الله مقام مان به اٿي آيا آهيو ڇا؟ مقام مان نه اٿندا ڇو ته سيٺ گل حسن چودي واري اهڙي ڏياري آ. جيڪو اٿيو ته گهر نه لڀندس. وڙي وا سيٺ، جيئرا ته سنڀاليئي، پر مئل به سنڀاليئي. سرچ لائيٽيون مقام ۾. منهنجي ته دل چوي ٿي ته مان مران ئي هتي. ڪو ڪل ته پڙهي. اي الله هن سيٺ کي اڃا وڌاء. هن کي اڃا برڪت ڏي. توهان وري ڳائڻ ڪرائيندؤ قبرستان ۾. ڪڪڙن جي ميل قبرستان ۾، کدڙا نچندا قبرستان. نبي سائين فرمايو من غسل ميتا، سبحان الله جو ته حديث پڙهان. من غسل ميتا فستره وڪفنه خرج من الذنوب ڪيوم ولدته امه. ترجمو مان ڪيان يا مولوي ولي الله کان ڪرايان؟ هي وڏو عالم آ، بخاري شريف پڙهائيندو آ، پر مون وانگر سادو آ ويچارو. نبي سائين فرمايو جنهن ميت کي تڙ ڏنو، ميت جا عيب ڏٺئي پر ڍڪي ڇڏيائين، ڪيترا ڍڪيائين؟ فستر وڪتم، ٻنهي جي معنيٰ ڍڪڻ، ايترو ڍڪيائين، ايترو ڍڪيائين، ايترو ڍڪيائين جو مرندو مري ويو، ميت جو عيب ظاهر نه ڪيائين. خرج ڪيوم ولدته امه، ان تڙ ڏيڻ واري جا گناهه رب ائين ڇاڻي معاف ٿو ڪري ڄڻ ته اڄ ماء جي پيٽان ڄائو.